سروک هریما کردستان نیچیوان بارزانی جبو وفات هنرمند سعید یوسف ده توییتا خدا پیامک بلاف کرد. ده پیام خدا نیچیوان بارزانی ده بیجه ام بکوچا داویا هنرمند نافدار کرد سعید یوسف پر ببرکتن وی همو جیان خواه دا هنره و خدمت کمزن موزیک و ستران کردی کرد. لپی خواه سرمایه کمزن دولمند هنری هشت. او هر تم بدنگ و آواز و هنر خواه بلند ده بیرا مده زندی بمینه. بله حیف ایرو ما میره بزقه و خزینه موزیک و ستران کردی لروجاوای کردستان سعید یوسف ده 73 سالی ویدا وندا کرد وی لنخوشخانه که استانبول لترکیه وفات کرد. بهتری 900 ساله که بهتری 5 سالی ستران چکرن و موزیکا واندانی به کدا خویا بهتری 5 سالی بوستونه که موزیکا کردی او سعید یوسف بو نه تنه هنرمندک بو او هر وها کسی که زمان خوش جنتلمن بریک و پیک و خدان شخصیت بو او لکدره رونشت با گوتن نیاوی بو بری چند روزان از بکروی زورو را آخفیم من گوت زورو ام حز دکن ده روداوی دا تندرستی اما مستا سعید بشوپینن گوت هر تشتکی نو چه بو از او آگادار بکن سپاس که اون روشا باوی من شوپینن گلکی خمگینم که از ایرو خبر وفات سعید یوسف دگینم وها بشورا يا برزان بجداد جنة جنباش مدج من تفكر كلاش بيكيتي يا كرد باش بشورا يا برزان كردستان يا نمان ام كرد لسان يا خمان وكردستان رنجي ابتر جيرا بقربان كردستان يا نمان ام كرد لسان يا خمان براستی خمگینم ایرو خبر وفات سعید یوسف دخوینم برا سر مالباتاوی سر حموگل کرد ساغ به رودا و چو نخوشخانه آوراسیا لإستانبول ترکیه لور مالبات دوست و اول سعید یوسف کوم بونه دوسته کی بیده بیجه بری که کوچ داوی بکه وفات بکه جیرا گوتبو که گلک تشت خیالا ویدا مانه و او دخوازه پیک بینه که ام بنیرن کسین لنخوشخانه نه چل سر سعید یوسف دبیشن مامۆستا چوو تقریبا 3 ماه و نیو چێبوو ji 21 قاسمێدا ئیستانبۆڵەیە نەخۆشیاوی ناکێ ئاغجێر بوو گەزەبا سپی بوو یعنی تقریبا مهکێ مەلچاپایە تەداوی کرد مەبلۆپسی بەعەرەبی ژەرد بێژن خزعات بێژن مێوی ناکێ رادیۆتەراپی دابانێدا ji ber wêna yani zaman çê nebû yani nexweş ket giran bû şevkê me wî nake acîl me rakire qistexanê ji wê şedeve manîna ev teqrîba dem û nîv çêbû em Ewrasyana Diyogûn Baximê de bû Dirûma wî nake ev îro 2 roj heftek 10 roj şûn de vir de piçikî giran bû yani ایروژی امری خودی کرد. نه بریا کو که یوم باقی işte دیگه هنگی حیال من هنه فکر و حیال من هنه موام پیک نانی ده زیاده خدمت زمان خدمت موزیکی و خدمت ویژه من نکردیه ایشاوی جویو یعنی شو فیزیکی انسان وقتی بمرن پروبلم نینه لیبلی اما وقتی تشتک چه کردن ناوی وان دنیای مینه سعید یوسف یک جوان مروایه که ناوی ویل دنیای بمینه لورا وان کلام و وان هلبسته که چه کریه اوی زاری کرد وان بینن سر زمان و کلاما بیجن و البری گووند و دیلانه بگرن جبروی ام چقدر خمگین ونجی لبلی جبو که سعید یوسف خدمت تا موزیک کریه دیه ام سر بلنده ام کیف خوشن که ما هنرمنده که وسا هستا کی وسا مناز کریه دیه از بله دیچم استانبوله اسد داش زاوای سعید یوسف میوانه منه که اسد براسری و صحبت خازم بزنه بم هونه کنگی
جنازه وی بشینن قامیشلو جبرکو وصیت سعید یوسف رحمتی او بکل قامیشلو وره بشه مرحبا جواره روز باش و چاوانا باشن انشالله ام قالك سپاس دکن جبو تلفون و جبو تلفزيون و گوهات نویدر بمر رابون و ایرو قالي كرد امتني ناشتن لفي شكي انجمن عن اجتماعية كردي و سروك سعود ملا اوجي الفرانه ايرو نيرو ده چند ساعت بمر رابونه و قلتنا ما في جنازي چه لازم به کاریوی بمر رابون راستی یعنی امتنی نشتن ما ام نحسیان و ام الغریبیانه و امتنی نه قال كرت حمل فاندرانه و دورم نخوشخانه خرابالغن قال تجان الفاندرا نيتها مجي ام جنازه خو بخير وسلامت ان شاء الله نسبه روجا اني ام بشين كردستاني و جوراجي ام درباس كان قامشلو اف حاضري اما ونيتها ما ولد بله هون دبن لقامشلو وات شیرن هون دوی درش باشوری کردستان را در باز کن یعنی هون سینوره کی دن را در باسی روجاوای کردستان بکن جنازه ام ببینن کردستاني اش کردستاني ام در باز کن قامشلو هون روجا اینه در باسی کردستان بکن که اسد به اینه بخير وسلامات جو اره ام روجا اینیه ان شاء الله بخير وسلامات نها امولو ما قررند جو تشتك در نكبت ان شاء الله روجا اینیه قرار ما ام ورن ساعات وين نها نخو ايام ام ويجي جور بيجن ان شاء الله جبوجو قال حاضر بالورا ايجو شي حزدكن برا حركه السوراب بله جاره کدن سری وساوه و رحمه خدای لسعید صابن خدای جوار عظیم صابن